مولانا غلام رسول حامی صاحب یمن چھس بہ مبارک باد پیش کران جمعیت اہل سنت ضلع بارہمولہ کی طرف چھس بہ یمن مبارک باد پیش کران یت سدن آج گئی دل چھ واریہ خوشلن مز یس کشیرن عقید چھ یس شاہ حمدان نس عقید دت جس حضرت عبدالرحمن بلبل صاحب نس عقید دت ات عقیدس یس آبیاری کر اعلی حضرت سو ونہ ویس کیا چھ اعلی حضرت کیا چھ شان اعلی حضرت بہرحال وقت واریا کم بس ات وقت مز کر اکو چیز یم ادار ات ناوس پہ اہل سنت کس بریلوی مکتب فکر کس ناوس پہ یم تی ادار یت کشمیرس مز روئی زمینس پہ موجود اچھ حق بنان اگر اس پز پڑ غوث العظم سند غلام غلام اگر اس پز پٹ حضرت سلطان العارفین شیخ سید حمزہ مخدومی علیہ رحمت سنگھ غلام اگر اس پز پٹ غلام حضرت علمداری کشمیر حضرت شیخ نور الدین نورانی رحمت اللہ علیہ اس پز یمن مدارس گوس پاکن ہنزمو یا علم تجمت اہل عقیدن ہنزمو علم تجمت اعتقاد چمن لہذا ات عالم یس آبیاری کران یت مشرس آبیاری کران مولانا غلام رسول حامی صاحب یمن چھس بہ مبارک باد پیش کران جمعیت اہل سنت ضلع بارہمولہ کی طرف چھس بہ یمن مبارک باد پیش کران یت سدن آج گئی دل چھ واریہ خوشی گئی ام چیز یمو اس اک دو واد کرمت یت یونیورسٹی مز یت مدرسس مز گچھ انشاء اللہ افتاح کورس تہ مفتیانی کرام تہ گژھن یت مز فارغ الحمدللہ آج کور یمو اعلان ترن مفتیانی زامن ہنز چھ آج دستار بندی یہ تو ہمارے لیے خوش آئندہ قدم ہے یہ تو ہمارے لیے خوش قسمتی کی بات ہے لہذا میں انہی الفاظ سے رخصت ہو رہا ہوں اور پھر ایک بار مبارک باد پیش کرتا ہوں مبارک باد مبارک باد مبارک باد السلام علیکم ورحمۃ